اللي ما عندوش شو اسمه ليسباس ستوكاج يفرغوه باش انه ايه. بسم الله، بسم الله الرحمن الرحيم، والصلاه والسلام على اشرف المرسلين سيدنا محمد عليه افضل الصلاه وازكى التسليم. ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي. Aujourd'hui, on va voir la myologie de la cuisse, inshallah. L'okhrin, nchouhom la science prochaine, inshallah, l'innervation, l'angiologie, inshallah, l'artère fémorale, poplité, ou khawt l'okhrin. Sah. Donc, c'est la myologie de la cuisse par Anwar Bazan. Hada mchaf chkoun hsiyet. Mouhim d'oulou, ou khlas. So warning, نبدأ بالavertissement تاعنا. So warning. كيما عارفين في لي سيونس تاع لا بيوشيمي والاناتومي اللي درتهم دائما نبداو ب warning، واللي هو باش تعرفوا دي ريمارك على هاد لا سيونس كيفاش راح تمشي. دونك هاد لا سيونس ما كاين والو، اي اقلب ما عندكم ما ديروا بها. Now I'm just kidding. So the first remark is to focus on colors. Okay. Like the other sessions in biochemistry and anatomy. So we have here, for example, three colors. Donc la couleur verte, d'aimer le gars donc la loge antérieure. La couleur rose, هذه rose bonbon le gars d'aimer la loge postérieure. Elle doit chauffer les hommes. Ou la dernière, où il y a la couleur violet, هذه le gars d'aimer la loge médiale. Donc هذه تبدأ تشوفوا عليهم. So the colors are so important. The second remark is when you find this kind of colors like this, كيما هذه le nerf du vaste latéral, nerf sciatique, nerf obturateur, même le reflet هذاك, it means they are common nerves. It means they are common nerves. معناتها common معناتها كي نلقاو الرفلي هذاك راه مشتركة بين هذوك لي موسكل. كي نلقاو le nerf du vaste هذا في الرفلي، دونك هو ولي مسكل اخرين لو ميم نير حتى في لوريجين. Thirdly is to learn abbreviations, of course. لي زابريفياسيون اللي راح نلقاهم دوكا في لي لوج صح. The fourth one is the circles like this. دونك نلقاو هذا السيركل هذا فير هذا، دونك رانا في لوج انتيريور، هذاك في بوستيريور، و لو ديرني سي ميديال. هذا دائما تلقاهم في الديابو صح. هذا هي The surprise هذه focus عليها. And the final and finally تريسيتي إذا راحت لا غالب راه من الصباح تروح وتجي، دونك إذا راحت هنا أمغيد هنا يرومبلاسيني خلاص أمغيد. دونك لو تابل دي ماتيير اون فا فوار اون انتروداكسيون ابري اون فا فوار لو جروب انتيريور، وهذا هي لابريفياسيون تاعو QS. Donc, troisièmement, on va voir le groupe postérieur, où il y a SSH. Dirham Hassan fil SSH. SSB, RIB. Le quatrième, c'est le groupe médial. Où on a fait un peu de temps, il y a GAP. Les Krausito. Les jonctions GAP. On violait. Après ça, on va voir la coupe transversale de la cuisse. Où il y a, je ne sais pas, il y a tout le monde qui dit comme dans les examens, la coupe transversale, ou la Hnajina. Donc, المهم معليش ثقافة عامة. Et après, on va finir par des QCM. صح؟ Oui. C'est l'introduction. Donc, l'introduction, où je fais hein? La cuisse est divisée en deux loges musculaires par les septums intermusculaires, moyen fémoraux, médial et latéral, et comprend trois groupes musculaires. Donc, j'ai admis une loge. Antérieur ou adna loge postérieure. خلاص. هذه la loge postérieure fiha postérieur aussi ou fiha médial. Donc, ana menna ou j'ai chanté le gaoli d'ailleurs antérieur, postérieur, médial ou خلاص. صح. Donc, la loge antérieure fiha le groupe musculaire antérieur ou li hua gulna envers ou fiha QS. صح. Le groupe musculaire postérieur en rose ou fiha SSB. Le groupe musculaire médial ou li hua GAP. Donc, je fais en médial d'ailleurs les gens qui sont en zama. En violet. صح. Next, عدنا. No, هذا أسهل قاع. إن شاء الله إن شاء الله. Donc, عدكم هذه comme une introduction باش تتفكروا la tête fémorale, مهم, l'extrémité proximale كيفاش دايرة. Donc, اللي تشاور عليهم هذو قاعد براسهم هذو. هذو لي دو هذي. Donc, هذه la tête fémorale. عدنا حاجة اسمها
La ligne spirale. هاي اون فير. اني بلاين ده اون فير خاش نلقاها في ال في ال شو قلنا في ال في الانتيريور. خلاص سأل اسمه سبيرال بويسك الدور شوفوا جي منه وبعد تروح تروح منها من جهة الانتيريور. فهمتم على بيه اسمه سبيرال من اسمها. دونك ابري سا سي لا كريت بيكتينيال اون فيولي لو كان عارفه على فيولي. دونك هنا بيكتينيال دونك بيكتيني لو ميسك بيكتيني بعد نشوفه صح. عندنا هذه واللي هي لا لين ابر. لا لين ابر واللي هي جايه فيها اون ليفر ميديال واون ليفر لاترال بيناتها. هذه مهم هذه هي لا لين ابر وهذه اسمها الانترستيس اللي بيناتهم الواد هذا صح. ابري سا عندنا هذ لي تروا واش يسموهم كي عندو هذ تروا يسموها اون تريفيركاسيون. خلاص تري من تري تريفيركاسيون هذو هما لي تروا. وعندنا اوسي لا لا فيما كيفاش دايره فيها اون فاس انتيريور وفيها لاتيرال فيها ميديال. اشو على هذا على هذا الديسان. خلاص دائما اون فاس انتيريور ومنها ومنها ثاني ميديال ولاتيرال مش كيما ليميريس. ليميريس الاكس جاي فيها ان بور انتيريور مش فاس. هنا لا لا فاس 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 مهم. خلاص و كوم كيما قلنا لي جونكسيون غاب هذو تلقاهم اون ميديال. خلاص معليش ما موش دي جونكسيون بصح غاب. So after that, وش عدنا نبدأ بلانتيريور واللي هما QS QS ولا QCM QS صح. Donc Q هذا Q c'est le quadriceps. Le quadriceps اللي نعرفه كم quad معناتها 4 كيما CPU اللي فيه quad core رباعي الأنوية. Donc quad c'est 4. C'est l'un des plus gros muscles du corps humain. Bien sûr عارفينها. Il est constitué des chefs suivants صح. هذا الكوادريسيس دونك فيه 4 muscles. خلاص 4 chefs صح. كاين لو فاست لاتيرال لو فاست ميديال لو فاست لو فاست انترميديير وعندنا لو دووا فيمورال يجي فوقهم هذا صح. ils sont innervés par le nerf du quadriceps. شفت هذا الغفله اللي قلنا عليه في الانترودكسيون قبل معناتها كامل سي ان كومون سي ان نير كومون بيناتهم كامل هذا على بيدنا الغفله هذا وهو سي جاي من لو نير فيمورال على سمنا في مورال بهم سمي في ميو صح. على الاكسيون دي كوادريسيبس هذه اشفع عليها ثاني كامل هذا وهذا وهذا كامل عندهم لا ميم اكسيون واللي هي انفليكسيون يديروا انفليكسيون دو لا كويس. واش معناتها لا كويس اللي هي هذه لا كويس يديروا انفليكسيون ستيل يطلعوها خلاص سيغ لو باسان. وهذا شكون هذا هو لو ميسكل دووا في مورال هذا لو دووا في مورال هو اللي يدير لا فليكسيون صح. ليكستنسيون دو لا جامب يديروا وراها لا جامب هذه لا جامب يديروا ليكستنسيون دونك كيما راها كيما راكم تشوفوا فيها هاك صح. هذا هي واش كاين دوكا في لو كوادريسيبس. واش فاو دوكا منا وجاي دائما نبداو خاطر قادر ان ميسكل يحرك لك واش اسمه لا كويس ولا يحرك لا جامب. خلاص دونك لا ليتر الاولى نديروها دائما مع لا كويس ولا ليتر دوزيام مع لا جامب. خلاص دونك هذه اف دونك فليكسيون لمن لا فليكسيون تاع لا كويس والE c'est une extension لما تاع لا جامب هي الدوزيام. وكيفاش دايره هي ماواش مايغيري هذه تاع الكاراتي هذه دونك هذه هاي اسمها فليكسيون ياك هاي الاف دونك فليكسيون يديرها لو دو دو شو اسمه لو دو فيمورال صح. وهذه سي اون اكستنسيون ما درت والو هنا ماهيش هابطه باش تعود فليكسيون دونك اكستنسيون هذه فليكسيون هذه هي اللي يديرها لو كوادريسيبس خلاص صح. هاي هذا هو لو نير فيمورال اللي هضرنا عليه شوفوا وين يجي هذا هو لو نير فيمورال وهذا هو لارتير فيمورال وهذا سي لافين وهذا يسموه لو تريغون ولا لو تريانغل فيمورال اني دوك نشوفهم بعد صح سي سا. اي نبدا بلو فاست لاتيرال اللي هضرنا عليه وشكون هو لو فاست لاتيرال هو هذا ياك صح. اي دوك نستناكم ثم تبداو ثم تبداو ديروا في الدرس خلاص اكتبوا لي صح. هذا هذا سي لو فاس لاتيرال دونك انا عارف الحس نعرفو لوريجين لا تيرمينيزون لينيرفاسيون لا لينيرفاسيون خلاص فيمورال ياك لاكسيون قلنا خلاص يدير مايغيري تاع الكاراتي هذيك دونك يدير اون فليكسيون لا كويس يطلع لا كويس مي لا جامب يخليها كيما راها دونك شبقى لنا دوك كامل هذو سي لوريجين برك لا تيرمينيزون صح. هنا يا لوريجين هذا واش يسموه اللي تحت اللي ورا هذا الميسكل واش يسموه كاين واحد هنا باينه وشكون هو اذا تعرفوه معروف خلاص كاين واحد هنايا ان كيفاش يقولوا تيبيروزيتي ولا ك
كاين واحد هنا واللي هي سي لو غون تروكونتير. ايوا وي سي لو غون تروكونتير. خلاص هذا مكان. ومن بعد كيجي هنايا لا تيرمينيزون سي، هذا هو لو توندون تاع كوادريسيبس، يسموه لو توندون دو كوادريسيبس بوستيريور لاتيرال دو فينغر. تقدر تقول يا وي صح، لوريجين سي لا فاس لاتيرال دو غون تروكونتير كيما قلت. هذا لو غون تروكونتير هنا اي لا ليف لاتيرال دو لا لين ابر، معناتها لاين ابر هي من بوستيريور. دونك هذا لو فاس لاتيرال يروح اون بوستيريور دور كيما il enroule sur la face postérolatérale كيما هذه. دونك يروح لا لين ابر لا ليف لاتيرال لمن لا تيرمينيزون كيما قلنا لو بور لاتيرال. هذا لو بور لاتيرال دو توندون كوادريسيبيتال و تاع كوادريسيبس اي دو باتيلا، حتى لا باتيلا ولا لا روتول يجي من جهه لاتيرال صح. لينيرفاسيون هذاك هذاك لو شي اسمو كاين اون برونش يسموها لو نير دو فاس لاتيرال. دونك نعود فاس ميديال ثاني لو نير دو فاس ميديال هذاك لو نير دو دو فيمور راهي ماشي خلاص يس برونش دو نير دو كوادريسيبس المهم نيسون دو نير فيمور هذا صح. نيكست سي لو فاس ميديال. دونك لو فاس ميديال نفس الهضره كاع يروح لا ليفغ ميديال لي من اون بوستيريو دو لا لين ابر صح. اي لا لين سبيرال شفت هذيك لا لين سبيرال لي درناها قبيل دور جي من بوستيريو ودور تروح لونتيريو هنايا ايل سو ميسك ايل باسانسيري سور لا لين سبيرال هذاك. لا تيرمينيزون كوم لوتر سي دون لو بور سور لو بور ميديال تاع لو توندون هذا ولا روتول ولا لا باتيلا كيف كيف. لينيرفاسيون سي كيف كيف لو نير دو ميسك فاست ميديال خلاص وكيما راهم نقولوا حنا لو نير فيمورال صح. نيكست سي لو بيان سور لو فاست انترميديير اللي هو في الوسط وي مسجل ان شاء الله وي زيدو كونترول كان نورمال كاين لونجيستمون شوفوا هاني كاين لونجيستمون وي كاين كاين صح امين امين ان شاء الله صح. لو فاست انترميديير لو فاست انترميديير هذا كي تجي تشوف باين في لا فاس اونتيريور لا فاس اونتيريور كيما شفنا قبل تاع الفيميور خلاص. وهذا لو توندون طاطا كي نجيو نشوفو اون بليس تاع لا فاس اونتيريور يجي داير شويه لا فاس لاتيرال خلاص. الميديال خاطيه هو على خاطيه خاطر هذو هما راهم مشادين كاع الميديال ما عندوش بلاصه هو. دونك لا تيرمينيزون سيو لو توندون دو كوادريسيبيتال ها لو توندون كوادريسيبيتال ولا دو كوادريسيبس اوكي. لو فاست le muscle le nerf du muscle vaste intermédiaire hada makan. Next on va voir le droit fémoral. Le droit fémoral une autre figure ou li hiya tbin lna wahed el haja hnaya sah ki njou nchoufo hnaya jay foukhom kamel yak jay en superficiel sah hadi rakom tdouha lo. Deuxièmement le tendon hada c'est le même huwa ta le tendon quadricipital hada huwa moula khlas le droit fémoral njou l'origine l'origine hadi chsemouha إذا كم شايفين في اللوس كوكسال هذا وش يسموها إيبين إلياك صح. إيبين إلياك مي كان أنتيرو سيبيريور أو أنتيرو إنفيريور هذه أنتيرو بوس إنفيريور خلاص. دونك أ إي صح كي نجيو نشوفو لوريجين بار تخوا توندون صح. الأول ديريكت سور ليبين إلياك أنتيرو إنفيريور تلقاها في الإكسيام أ إي أ إي راه ماهيش منظمة الصحة العالمية هذه لا لا هذه راها برك ايبين ايلياك انتيرو انفيريور هذه صح. كاين ان توندون اخر يسمو ريفليشي جاي ريفليشي منا وين يروح يروح لو سيون سوبرا سيتابولير لا سيتابولون كاين ان سيون فوق هذا ما كيروح لها اي سور لا لين انتر تروكونتيريك هاي لا لين انتر تروكونتيريك هنا هذه اون بوستيريور يسموها لا لين انتر تروكونتيريك هذا غران تروكونتير و بيتي تروكونتير بيناتهم سي اون ليني لين تروكونتيريك صح في الانتيريور. في البوستيريور لا لا جاي اون كريت جاي شويه كبيره اون كريت ماهيش اون لين وخلاص صح. لا تيرمينيزون بيان بلا ما نهضروا بلا ما نهضروا نقراو هذا الخرطي صحاب يروح سيغ لا باز يل فاسينسير سيغ لا باز دو باتيلا باش بلو توندون كوادريسيبيتال هذا هذا ماك. ومن بعد سو توندون وين يروح يهبط يسموه ان ليغامون لو ليغامون تقراوه في لاختخو يولي اسمه ليغامون باتيلار كي ستيرمين سيغ لا تيبيروزيتي تيبيال اللي تمسوها في الجنو تاعكم هذه صح. و بيان سور لينيرفاسيون لو نير دو موسكل دو فيمورال خلاص. دونك الكي هذا هما الكي واش كاين كوادريسيبس في هذا الكاتر. نروحوا للاس صح. اتون قبل هذه هاي اون اوتر فيغور باش تعاونكم بار صح. اي نروحوا دوكا لو كوادريسيبس
هذه انفيجي باش تصح هنا تعاودوا تشفاو صحه. واش قلنا على لوفاس لاتيرال وين يروح؟ يجي هنا في هذا الدرون غران تروكونتير هذا يجي هنا ايفاسنسي سيو لا فاس لاتيرال تاعو ومن بعد يروح لا ليفر. هذه لا ليفر هذه لاين ابر هذه لا ليفر لاتيرال كوم سا خلاص. نجيو للميديال بيان سيو يجي من يروح لا ليفر ميديال كما قلنا قبل صح. اي هذا لو فاست انترميديير يشد لا فاس انتيريور وبعد يروح لاتيرال. هذه اشفوا عليه ما يروحش ميديال كامل خلاص ان شاء الله. وي لو دو فيمورال يجي فوقهم خلاص بلي سوبرفيسيال. هذه اون اوتر فيغور باش هذه لي يجي فليكسيام هذه يعني خادمها بر صح. هذه بيان سيغ كيجي كي نسقسيك على هذا وشني هذا كيجي قلنا يروح افون هذه كيفاش تعرف هذه الحاله وراها صاده دائما ها هي قلنا اون فاس انتيريور وهذه لا فاس اسكو لاتيرال ولا ميديال كيفاش تعرفها دونك هذه لو شو اسمه الانتر انترميديير لو فاس انترميديير قلنا يروح لاتيرال ما راحش منه دونك هذه الجهه لاتيرال حتى ما يمدلكش هذه نقولوا هذا مك دونك سي لو فاس انترميديير وهذا لاتيرال وهذا دو فيمورال وهذا فاست ميديال هذا مك. هذا زيزو لايت هذا خطوكم منهم بعد شوفوهم ان شاء الله خلاص. ويلكم صح. هذه انكوب هنايا خلاص باش تبداو تشدوا من دوكا ايا كي نسقسيكم بلا ما تشوفوا بلا ما تشوفوا لورينتاسيون هذه وين جايه. شوفوا الانترميديير كيفاش راه رايح او رايح اون لاتيرال مو جاي اون ميديال منا دونك هذه هي اللاتيرال هذا هي دونك هذا فاست لاتيرال هذا سي لو دوغ فيمورال هذا ميديال فاست ميديال وهذه لا شو اسمه في ميور وهذه لالين ابر. شفتوا كيفاش رايحين لالين ابر هذو هذا مك وهذا سي لو شو اسمه لو لاختير فيمورال. سو روحوا الاس سي لو سارتوريوس وهذا لو بلو لون لو بلو لون موسكل في لو كور هيومان كامل. شوف من لوس كوكسال من ليبين هذه انتيرو سوبيريور حتى ايوه هو يسموها كورتي هذيك يسموها لونسيان ابيلاسيون دونك حتى للتيبيا. شوفوا قديش داير دونك هذا هو لو سارتوريوس كي نجيو نشوفوا ايا وحدكم قولوا لي لوريجين هذا واش لوريجين تاعو بيان سير هذه قبيل راكم تشوفوا هذا لو دووا فيمورال. شوفوا وين هذه واش قلنا قبيل او اي قبيل قلنا او اي ا اي دونك او اي ا اس خلاص دونك اي بين ايلياك انتيرو سوبيريور وهذه سي لا فاس ميديال دو تيبيا خلاص يجي منا راكم تقدروا تمسوها في واحد حاجه اسمها لا بات دو تاع البطه ومن بعد نشوفوهم دونك نجيو نشوفو سي تا ميسك بي ارتيكولار معناتها هنا وهنا في لي ارتيكولاسيون في لا اونش ومننا في لو جونو على فوا لارتيكولاسيون دو لا اونش المهم دو جونو اي كونستيتو دان روبير اناتوميك علاه باسكو نقولو الي ساتيليت دي فيسو فيمورو خلاص كاين هنا دي فيسو هو اللي يكون مسميه صح. دونك لوريجين سي ليبينيليا كيما قلنا انتيرو سوبيريور لا بارتي سوبيريور دو لا فاس ميديال دونك في لا بارتي سوبيريور هذا مكان لينرفاسيون هنايا لو نيرف فيمورال كيما الاخرين برك ما يسموهش هنايا دي سارتوريوس بار سا برانش ميسكولو كوتاني لاتيرال دونك ميسكولو كوتاني هذا ما كانش برك في السوبيريور ريبير باسكيل منو نعرفوا باللي وين راهم جايين لي فيسو فيمورو على بيه يقولك سي تان ريبير اناتومي خلاص معناتها مهم سي تان ميسك انتريسون صح. L'action c'est la flexion de la cuisse et la jambe. هنا مش كيما لو كوادريسيبس يدير برك لا فليكسيون دو لا كويس ويخلي ليكستنسيون دو لا جامب دو لا جامب نو هذا يديرهم لي دو دونك باش تشدوها سي اف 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 سي لا كويس و اف سي لا جامب دونك فليكسيون هذا مك جو بونس كاين وي هذا كيف دونك هذه سي اون دي فليكسيون دو لا كويس en même temps flexion de la jambe هذه FF هذه donc sartorius راكم تشوفوا la couleur جايه vert pistache هذا le vert l'autre ou le haut de quadriceps شوفوا كيف donc flexion mais تبقى l'extension هذه مك donc راكم هنا تشدوا هذا وش يدير هذا وش يدير صح. comme d'habitude نديروا une coupe transversale نعرفوا le sartorius وين جاي bien sûr هو جاي هو le plus médial خلاص هو اللي جاي en médial صح هذا مكان كي نجيو نديرو ان سيلفي نديرو سيلفي للجماعه كامل هذا واش نلقاو كيما قلنا انتيريور شي اسمه لاتيرال دو فيمورال وفاست ميديال
ومن بعد اون ميديال تاعهم كامل يجي لو سارتوريوس خلاص لو بلو ميديال. هذا هو السيلفي. ثانك يو. اي والله كاين واحد الميسك واحد اخر لقيتو برك عاد حمودي برو عند بروفيسور حمودي الله يرحمه. هو برك لي دايرو كاين مهم زعما مش مشهور ولا جو سي با. دونك سي لو ميسك ارتيكولير دو جنو يروح برك لارتيكولاسيون هذا هو لو رول تاعو. دونك هاي لارتيكولاسيون جي تحت لو تحت لو تون تحت شو اسمه لو فاست انترميديير دونك هو لو بلو بروفون كي يجي هنايا يجي او دوس واش قلنا المهم لا فاست انترميديير دو فيمور بيان سور تي لا تيرمينيزون قبلها او دوسو دو فاست انترميديير كيما قلنا لا تيرمينيزون سور لا بورس سيروز سور لا بورس سيروز هذه كيما تقراها في الارثرولوجي سوبرا باتيلار والنير فيمورال كيما قلنا لاكسيون تاعو يدير لل il va élever la bourse séreuse هذا هو لو رول تاعو خلاص هذا سي تان جو سي تان بيتي ميسكل هذا اكبر. دونك اون فا فوار دون لا لوج بوستيريور خلاص. است كي يا دي كيسيون جوسكيسي كيش ما كان ولا الحمد لله. دوك نوريك دوك نشوفو في ليكوب دوك تفهمي ليكوب علاه موش دايرو علاه موش داير واحد الناس واحد اخرين مساكن حقانهم. است كي يا اون كيسيون ياك لها لاباس راح تكون كونيكسيون كيفاه. صح. دونك بوستيريو كيما شفنا كيو اس دوكا اس اس بي جماعه الاس اس اش هذو اللي راهم ليهم عذبتهم الاس اس اش. دونك اس اس بي قلنا مهم اون روز هذه لابو هذه البوستيريور الحمد لله. دونك اس اس بي الاس و اس و البي دوك نشوفهم شكون هما هذو اللي كونستيتي هاد لا لونج ولا elle est constituée de trois muscles regroupés sous le nom de muscles ischio-jambiers. Ischio-jambiers. Donc l'ischio-jambier, hein? Donc l'ischion, tuberosité ischiatique. On va dire la jambe. Ça. Merci. Ils sont tendus de la tuberosité ischiatique. Relas aux extrémités proximales. Et les os de la jambe. Donc fibula ou tibia. Ça. Et sont innervés par le nerf sciatique. Le nerf sciatique. Quand ils disent le nerf sciatique, c'est ça. Le nerf sciatique qui m'a dit le reflet. Donc, كامل, le nerf sciatique. Ça. C'est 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 le semi-membraneux. Semi-membraneux. J'ai stylement une membrane. Donc, هذا semi membraneux, bien sûr, شوف كامل في la tuberosité ischiatique. هذا يروح بين وحده la tête fibulaire وهذا يروح التيبيا. صح ما كانش deuxième دوك نشوفه. صح. L'origine خلاص la terminaison par trois tendons. كاين direct, réfléchi, récurrent. صح. Le direct هذا وين يروح il se termine sur la face postérieure du condyle tibial médial. هذا هو le condyle وهذا condyle. Donc, c'est condyle tibial médial. خلاص j'ai en médial, en postérieur, je m'en. خلاص quand je suis postérieur, je vois que j'ai une crête. خلاص une crête intertrochanterique, mais une ligne. Là, c'est une marfoua. Ça, réfléchi se termine sur le versant médial du condyle tibial médial. Donc, il y a récurrent se porte en haut et se termine et se terminer sur la coque condylaire latérale du genou. هذه la coque condylaire هذه جاي في شو اسمه la capsule هذيك articulaire. Il porte le nom de ligament popliteal oblique. Je te dis ligament popliteal oblique اللي احنا قريناه في premier semestre. Tu m'as compris في deuxième semestre. هو responsable عليه. دوك نشوفوه في une autre figure. Donc l'innervation bien sûr خلاص le nerf sciatique. Ou j'ai le plexus sacral, sciatique sacral. Ça. L'action, fléchisseur, fléchisseur. Donc FF. Ça. Je vois le tendon qui fait d'air, direct. Donc le tendon du muscle semi-membraneux. Hada ou le tendon, je vois qui fait d'air. Je vois récurrent. Donc, hada, réfléchi, il va mettre le médial. On va direct, hada ou direct. Il va le récurrent. Où est le qui est responsable sur le ligament qui porte le nom de ligament poplité. Ligament poplité a compliqué au hack. Donc, c'est le ligament poplité. Chauffe, j'ai mis un
هذا هو لو ليغامون بوبليتي اللي تلقاه في الارتيكولاسيون دو جونو اون بوستيريور. خلاص سي سا، هذه هي لا رمارك تاع سيمي مبرانو. ومن بعد هذا هو جاي بري بروفون على صاحبه سيمي توندينو، دونك نشوفو سي توندينو صح. دونك لاكسيون قبل ما نساو، دونك اف اف فليكسيون فليكسيون اف بريمير، هذه قلنا لا كويس، وهذه سي لا جامب. وشكون اللي شفناه قبيل؟ صاحبه واللي هو هذاك لو بلو لون ميسكل واللي هو سارتوريوس، اللي عبيه درتو انفير. دونك اف اف بلس هذا عنده اون روتاسيون ميديال كيما خوه دوك التوندينو صح. لا دوزيام اس سي لو سيمي توندينو، لو سيمي توندينو بيان سور لا تيبيوزيتي اسكياتيك لا تيرميزون. Il va rejoindre la zone d'insertion des tendons de la patte doigt. De la patte doigt. واحد الرجل تاع بطة. بعد كان نشوفوها. هذه الرجل تاع بطة. Elle est constituée de trois tendons. تاع trois muscles. هذا منهم. خلاص. وين دايكم لي كولور دوك تفهموا عليه. صح. هذا هو تاع قبل كنا نشوف فيه. تخيلوه مام اون مومبران جاية لتحت. خلاص بلو بروفوند. ومن بعد يجي هذا سيمي توندينو. توندون. أصلا جاي ستيل توندون. المهم. دونك سيمي توندينو. L'innervation, classe, bye bye. L'action, qui m'a dit, classe, FF, c'est la flexion, plus RM, rotation médiale. Ça, qui va dire cette FF, qui m'a dit, avec le chronel sartorius, c'est flexion de la cuisse, ou bien flexion de la jambe. Ça, next. Je vous le dernier, je pense. Là, la patte doigt. La patte doigt, c'est la patte doigt. Ta batta ou ta wiz, le wiz. صح كيما راكم تشوفوا هنا ستيل 3 توندون ثاني. كيفاش داير؟ واهي لو سارتوريوس اللي شفناه لو بلو لون مع لو سيمي توندينو مع واحد اخر ميسك راني مخليه اكس باش ما يدوخكمش دوك. نشوفوه في الجماعات الفيولي جماعات الميديال، هذه لا بات دو. شوف 1 2 3 3 3 توندون جايين في لا فاس ميديال تاع التيبيا، هذه لا بات دو صح. نروحوا للبي، دونك لو بيسبس ما كانش بيسبس برك فلافون في لو برا، دونك كاين ام بيسبس فيمورال. لو بيسبس فيمورال جاي اون لاتيرال بارابور او زوتر. خلاص لو بيسبس فيمورال جاي فلا يجي من لاتيبيوزيتي اسكياتيك ومن بعد يكون اون لاتيرال. ومادام اسمه بي بيسبس دونك كاين دو شيف هنا وبين شيف واحد. دونك نشوفوا لو دوزيام شيف وين راه. صح كونستيتي دو شيف صح اوريجين. لو شيف لون باينه يجي يبدا منا. لو شيف كور ما يبداش من لا تيبيروزيتي اسكياتيك مي دو لا ليفر لاتيرال دو لا لين ابر دو فيمور. دونك هذا اصلا هو قلنا اون لاتيرال. دونك لو شيف كو il va s'insérer لا لا il va prendre un origine il va prendre un origine في لا ليفر لاتيرال اللي شفناه في لين ابر من اون لاتيرال. هذا ماك لا تيرمينيزون بار ان توندون كومون، معناتها هاد لي دو يشاركوا في ان سول توندون سور لا تيت فيبولار، وهذا لي دو فلاتيبيا صح. لاكسيون هنايا لا لا هنايا ما يديرش، هو ما يديرش اون فليكسيون دو لا كويس لا لا، يخليها اون اكستنسيون افيك اون فليكسيون دو لا جامب. دونك او اف هذا اش فيها او اف كاين وحده تاع لي لونغ او اف بليس اون روتاسيون لاتيرال، دونك لو كونترير دو سي فرير هذوك الدو. دونك او اف ماهيش اف اف، او اف بليس اون روتاسيون لاتيرال. ها دونك لو لون هذا لونغ هيد هذا يروح لاتيبيوزيتي اسكياتيك، ولو كور يروح لا ليفر لاتيرال دو لا لين ابر. خلاص دونك هذا لاكسيون تاعو تاع كابتن ماجد. شفتو كابتن ماجد كي راح يضرب البالون يدير اون اكستنسيون لا كويس، ياك اكستنسيون فاهمينها معناتها ترجعها للور ترجعها اون بوستيريور. او ميم طون هو لا جامب تاعو، شوفوا لا جامب هذه كيفاش راها عندها اون فليكسيون. دونك بيسبس فيمورال ها هم بي هذا تاع كابتن ماجد، هذا صاحب اتاسيون هي ابدكسيون. نو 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 لابدكسيون هي انك تدي هذا لوس هذا تديه اون لاتيرال، اما مش اون لاتيرال. المهم تخرجيه على المحور تاعو جو سي با، من بعد ندير واحد الفوتو نوريك لا روتاسيون لاتيرال. روتاسيون لاتيرال ستيل كيفاش نقولوا، المهم روتاسيون لاتيرال دوك نوريها لك، دوك نوريها لك. هي الادكسيون اون دودون، ابدكسيون اون دور. خلاص ابدكسيون اون دور شدي وحده برك تكفيك باش اوكل بي الاخرى. لا روتاسيون لاتيرال وميديال هي ستيل لو برا تاعك تقدر تدوريه منه ولا منه.
يدور على روحه محور وي يكون محور حركة دورانية دونك خلاص لو بيسيس في مغار عنده اين اكسيون تاعش اكستنسيون لا كويس تاع كابتن ماجد مع لا فليكسيون تاع لا جامب خلاص دونك او اف او اف سي سا دونك جو بونس ان سيلفي وي هذا سيلفي دونك هذا هما لي 3 les trois ont une origine sur la tuberosité ischiatique et après ils vont s'insérer les deux sur la face médiale du tibia et l'autre il va s'insérer sur la tête fibulaire. Mais le semi membraneux membrane j'ai chouillé en profond elle a craqué la patte doigt. Classe. Puisque je vous dis roh, mais le semi tendineux il y a pas chouillé là où j'ai la patte doigt la face médiale. Ça. La tuberosité ischiatique. هذه دو معناتها دو يروحوا للتيبيا و ان يروح للفيبولا لو نسياتيك هو لو كومون لا فليكسيون دو لا جامب بيناتهم كامل دونك كامل يدير لا فليكسيون دو لا جامب برك هذاك يدير كيما كابتن ماجد يدير اون اكستنسيون وهذاك يدير ثاني اف اف صح هذا لو نسياتيك لو نير سياتيك دونك شوفوا كيفاش يل فا سينيرفي هذلي ميسكل خلاص صح سيمي تاندينو كيتاني هذا ما كاين خلاص سو جو سيلفي وحده اخر مي افيك اون كوب ترانسفيرسال بيان سور نجو كي نجو نشوفو هذا جاي بلو ميديال كو لو بيسبس خلاص يبقىنا شكون هو لو سيمي تاندينو شكون هو سيمي ممبرانو سيمي ممبرانو جاي بلو بروفون قلنا كوم اون ممبران جاي شويه هاك داخل المهم من بعد هذاك السيمي tendineux, j'ai barré un peu allez. Et après, ils vont terminer sur la face médiale du tibia. Ça. Le biceps, j'ai en latéral. Donc, خلاص, en latéral. Comme tu vois, il est derrière. C'est le cours, le chef cours. Donc, il va la lèvre latérale. Et après, il va la tête fibulaire. Ça. C'est une fois white selfie. وايد هذه الكاميرا وايد هنا درنا خاوتهم تاع قبيل دونك هذو ما نزيدوش نعاودوهم بيان سير هذا مون لاتيرال تاع ساختويس وهذو سي لو بيسبس سيمي تاندينو سيمي ممبرانو خلاص وايد حلو وايد سيلفي صح دونك اون فا فوار maintenant la loge médiale c'est gap ce sont les gens qui sont gap mais كاش منها باش تشوفوا Donc, qui m'a comme tu vois les couleurs, il y a des diamants de tadrir, mais le plus clair vers le plus foncé. Ouais, ça. Qui m'a gonna, هذه qui tu vois هذا circle هذا. Donc, هذه جاية clair, donc هذه le G. On بعد هذه شوفوا style جاية دوارة كبيرة شوية. هذه ال A, donc A رام فيش un seul muscle. Donc, فيها petit ou فيها moyen ou فيها grand. Donc, un jour je vois ma vie جاية كبيرة. Ou le P هنا est le plus foncé avec ben. Donc, on va voir le G. C'est gracile. خلاص, grâce, gracile. Le premier muscle, c'est le gracile. هذا qui joue chauffe. Donc, il roule. هذه la branche. Il y a هذا. هذه l'ilium. Tata. هذا le pubis. هذا l'ischion. L'ischion, oui, j'ai هو الهابط كامل. L'ischion. Ça. Donc, هنا هو le pubis. C'est la branche هذه inférieure. Ça. كي نجيو نشوفو هنا وين يروح هذا هو الاكس هذا هو لو ميسكل اكس اللي خليناه مجهول قبيل هذا هو الفيولي هذا يروح لابات دوا دونك سارتوريوس هذاك الطويل هذاك يجي من هنا يروح لابات دوا ومن بعد سيمي توندينو شو يروح لابات دوا وهذا يروح لابات دوا خلاص دونك هذا هو مسيو غراسيل دونك ميسكل بي ارتيكولير يروح زعما لا اونج تاتا اوريجين لا برانش انفيريور دو بوبيس terminant sur la partie supérieure de la face médiale du tibia, en arrière de l'insertion du sartorius. Maintenant, en arrière, appartient au muscle la patte doigt. Innervation, bien, c'est un nerf commun, le nerf obturateur. Il appartient au plexus lombaire. L'action, c'est l'adduction. Donc, tu vois, le groupe médial, j'ai en médial, donc, كامل يديروا لادكسيون اصلا يسموهم لي زادكتور كيما الا هذه سي لي زادكتور وبكتيني هذا المهم دونك لادكسيون كامل مشتركين فيها دو لا كويس بلس هذا اشفوا عليه
il est très intéressant la flexion de la jambe. تابع لهذوك تاع قبيل خرج دوك نشوفوا هذو هذو ما يديروش انفليكسيون دو لا جامب هذو بويس كراتش ما يهبطوش لتحت مي هذا به يهبط لتحت عنده انفليكسيون دو لا جامب هذو يديروا انفليكسيون تاع لا كويس صح قبل هذه سي لا روتاسيون ميديال روتاسيون ميديال اللي يدور لو كان نشوفوهم بعد ابري سا سي لو موسكل 1 لا با دو هنايا نحينا هنايا المجهول اللي هو غراسيل خلاص سارتوريوس غراسيل سيمي توندين Je fais les trois couleurs. Oui, c'est fini. Ça. Le A. C'est le petit adducteur, laissez-moi le court. Voilà. Court ou le petit. Qui me trouve. Donc, le court adducteur, il va s'insérer aussi sur la branche inférieure, l'imeltahte, le pubis, du pubis. Qui m'a comme toujours, il roche en postérieur, donc la ligne après. Voilà. L'origine sur la branche inférieure du pubis, la terminaison tiers moyen de la ligne. De la ligne âpre, l'innervation, bien sûr, le nerf obturateur ou l'action, c'est un adducteur, plus la flexion de la cuisse. On a même la jambe. Donc, camel, ce sont des fléchisseurs de la cuisse. Ça a éclairé à la jambe. Donc, il dit tout ce que je fais, adduction, flexion. Ah, adduction, flexion. Donc, le moyen adducteur, ou laissez-moi le long adducteur. Le long adducteur. Ça. Il forme la limite médiale du trigone fémoral. هذا trigone كيما قبيل وريتكم راكم شايفين le triangle fémoral le trigone لازم نعرفوه في ال شو اسمها الانجيولوجي de la cuisse. المهم نشوفوا في الانجيولوجي خاطش علاه c'est un point très intéressant في الاناتومي علاه نلقاو le nerf fémoral يعقب من ثم l'artère fémorale ou la veine fémorale خلاص دوك نشوفوا لي ليميت تاعو راهم ساهلين Donc, le moyen ou le long, c'est le trigone ou le triangle. Donc, l'origine, c'est la surface angulaire. Si j'ai l'angle, c'est l'inférieur, mais je suis supérieur. Donc, j'ai l'angle. C'est moi, la surface angulaire, c'est l'angle du pubis. La terminaison, le tiers moyen de la ligne âpre, au niveau de l'interstice. J'ai l'ouest. Plus une expansion sur le grand adducteur. C'est le grand adducteur. On a mis bien ce schéma. Si il y a une expansion, il va s'insérer ici. À point névrose. L'innervation, bien sûr, l'action, c'est l'adduction. Ou la flexion, la cuisse, bien sûr. Après ça, on va voir le grand adducteur. Le grand adducteur, ou laissez-moi le troisième adducteur. Ou la Nous chauffons. Il est le plus postérieur. Du groupe médial. Il est formé de trois faisceaux. Un de supérieur au moyen inférieur. Supérieur au moyen inférieur. L'origine, la branche ischio-pubienne. Donc, je m'appelle ischio-pubienne. Donc, bien l'ischio ou bien le pubis. Donc, bien être camel. C'est le faisceau supérieur au moyen. C'est le faisceau supérieur et la tubérosité ischiatique pour le faisceau inférieur. Donc, le moyen ou supérieur du journal, ou là, il y aura la tubérosité ischiatique. Ou les huiles, l'inférieur, donc tu chauffes. Ça, à la terminaison, la ligne après, le faisceau, je connais le faisceau moyen ou supérieur, il y aura le postérieur ou il y a la ligne après. Mais, le faisceau inférieur, ou les huiles, il va s'insérer sur le tubercule de l'adducteur. Comme d'habitude, tu vois, c'est le tubercule de l'adducteur. Donc, ce qu'on lit, c'est l'inférieur, c'est le faisceau inférieur. L'innervation, bien sûr, nerf obturateur qui m'a chauté, c'est pour le faisceau supérieur au moyen, barque. Ou c'est quand même l'obturateur à la table lombaire. Mais, pour le faisceau inférieur, ce qu'on lit, le nerf, c'est le nerf sciatique. Le plexus sacral. Voilà, ça dit, c'est une question. Haja, je dis l'action, bien sûr, adduction. Kamel. Hada, bak, a une rotation latérale. Hada, le seul, a RL. Ça, rotation latérale. Chouf, le dernier, c'est le pectiné. Hada, le dernier, خلاص. Hana, y'a bak, y'a bedelt, qu'est-ce que je dis? Tartib, l'ordre, t'as ses muscles. علاش باش تجي برك كلمه مليحه غاب بصح هي في الحق نبداو بي جي ا بي جي ا
البي ومن بعد شكون جي جي هذا ومن بعد نقولوا لي زادكت مي هذا هي جاب البي جي الفوق دونك كي تجوا تشوفوا هنايا اي خمو في هذه وشنو هي بيان سير سي لا برانش سي لا برانش هذه سي لا برانش سوبيريور ايوا صحيت سي لا برانش سوبيريور دو بوبيس بيان سير ومن بعد يروح لاين ابر ماشي لاين ابر شفت هذيك لا تريفيركاسيون تريفيركاسيون قلنا كاين 3 هو يروح للموايان الموايان هذيك سموها بيكتينيال اللي شفناها قبيل وهنا هي بيكتيني هذا مكا دونك فورم افيك لو ميسكل iliopsoas اللي شفناها في لاونش او بلانشي ولا لو سول المهم انتم تخيلوه لو سول دو تريغون فيمورال واحد هذاك المثلث فيمورال هما اللي يديروا كيفاش نقولوا دال هما يديروا لو سول تاعو هما اللي كيفاش نقولوا السطح تاعو دونك هما اللي يجوا من البوستيريور كامل والاخرين يحوطوه منا ومنا لوريجين سي لا برونش سوبيريور اي لو بيكتين دو بيبيس كاين واحد الحاجه هنا اسمه بيكتين من اسمه بيكتين دو بيبيس لا تيميزون سور لا لين بيكتيني بيكتيني la branche moyenne هي اللي يسموها la branche moyenne du trifurcation de la ligne âpre l'innervation هذا ثاني كاش نقولوا استثناء هذا ثاني سي لو نير فيمورال l'action bien sûr l'adduction ou la flexion de la cuisse كيما خاوتو صح لو تريغون فيمورال قبل كيما قلنا معاهم لو لون ما تنساوهش لو لون منا ولو سارتوريوس وهادو جايين هما يشكلوا لك ال كيفاش نقولوا الارضيه تاعو ها هو هذا وين ها هو لو تريغون في مورال كيفاش داير هذا لو سارتوريوس لو سارتوريوس اللي يجي طويل هذاك ومن بعد يروح اون ميديال ومن بعد شكون اللي يعاونو منا سي لو لون ادكتور هذا لو لون ادكتور طويل يجي منا دونك هذا هو لو تريغون صح لو لا تروازيام ليميت سي تان ليغامون ليغامون انغوينال خلاص هذا ليغامون يجي من ليبين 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 الياك انتيرو سوبيريور جو بون وي سوبيريور مع السورتوريوس ويروح البيبيس صح هذا هو لو تريغون دوك تجي وحده اخرى مليحه دونك هادو راكم تشوفوا فيهم هادو سي دي كوب هادو لي كوب دوك اللي راني نشوفوا فيهم ايوا ان شاء الله هذا سي لو تريغون صح هذا سلس نعاودو سي لو تريغون فيمورال قلنا Il est limité par le sartorius en latéral, le long adducteur, le long, j'ai en postérieur, ou le ligament inguinal, ou supérieur. Donc, tac, tac, tac. Ou si après, j'ai le sol, ou l'iliopsoas, mais le pectiné. J'ai une homme, le tacht. J'ai une en postérieur, le nerf fémoral ou l'artère fémorale. أيوة، une autre figure. Donc le sartorius هذا وهذا c'est le long وهذا c'est le ligament inguinal. خلاص، c'est le ligament inguinal. وهذا c'est l'artère fémorale وهذا c'est le nerf. شوفوا كيفاش حيتقسم. Le nerf مش عارف اسمه. Je pense plexus ou là. مازال ما قريتش innervation. المهم، donc منهم le nerf fémoral وخاوتو. صح. هذه هي la coupe اللي راح نديروها من هنا وجاي. باش تعرفوا واحد الحاجه سيرتو لا كيسيون لي سقسيتيها دونك ان سيلفي اي انتوما دوك سموهم اي نشوفوا الانتيليجونس شوفوا لا ميموار دونك بلا ما يخلعكم دير فيدباك دونك هذا انا في الميديال دونك جاب جاب اللي بدينا به هو الجي اي شكون هو الجي القاو لي شكون هو الجي كنت درت لكم دي نيميرو هنا صح معليش مش عارف كيفاش نسقسيكم سي لو غراسيل غراسيل هذا وين جاي وي غراسيل نعاودوه باين قلنا هو لو بلو ثاني ميديال في الجروب هذا اي وين راه هذا دونك في الانفيريور ويهبط قلنا يروح لابات الدوا خلاص وي لي فيه 3 سي لو غون ادكتور لي فيه 3 ثلاثة هما وين راه المهم هذا هذا وهذا وهذا دونك موين سوبيريور سوبيريور شو اسمه سوبيريور موين انفيريور دونك سي سان لو غران ادكتور جاب يبقى واحد طويل وين راه الطويل ها هو الطويل هذا هو الطويل دونك لو لون لو لون ادكتور والقصير ها هو لو كور ولا لو بتي ويبقى لو داني اللي درناه لو بيكتيني خلاص صح نعاودو هذا سي لو بيكتيني
تحب تشوفها. انا نحب هذه باسكو هذه مليحه باينه اون اونتاريو ولفنا بها. هذه جايه اون بوستيريور يوريك لا تيوزيتي اسكاتيكو خاوتها صح. هذا لو بيكتيني هذا سي لو لون ادكتور. شوفوا كيفاه طويل لو بتي ادكتور لو كور ادكتور ها هو وين قصير. Et donc le grand adducteur supérieur et inférieur, ou le moyen, je sais pas où là. Ah ça, ouais, moi même. Rahm abadahom, gars. خلاص. هنا يا واخد اخرى تحبوا هاي une autre figure. هذا le long, هذا le long, هذا le court. Ou le pectiné mécanique, moi je dirais non. Ou les tâches, plus postérieur, c'est le grand. Ou هذا اللي يجي منا الله أعلم مش دايرين non, le دايرين non. Est-ce que دايرين non? إذا كان هذا هو le gracile. صح. Une autre figure. Donc, un, c'est le pectiné. Le long adducteur ou atouil. L'étahto, j'y suis étahto, c'est le court. On va adler l'étahto, quand même, le plus profond, c'est le grand adducteur. Ou gracile, maintenant, j'ai wahdou wahda name skin. Et il se marche chef hasne. Le moyen, il roche la patte doigt. Mais j'ai été tibia. La média, média, tibia. Tibia. Sah. L'isaksitini gbil. علاش محمودي مش داير هذاك ومش كيف في لاكوب. لاكوب هذوك لي كوب ترانسفيرسال على حساب وينهم يكوبو. دوك احنا من جا في لي كوب قولوا لي اسكو نلقاو لو بيكتيني. اسكو نلقاو لو بيكتيني في لي كوب تاعنا لو بيكتيني. هنا لو بيكتيني ما نلقاوهش. علاه؟ شوفوا لو بيكتيني وين راه. دونك كي درت لاكوب هنايا ما تبانلكش يا حسره وين راه. حتى حتى لو لو غران لو بتي ولا لو كور ادكتور شوفوا وين راه دونك ما يبانش. حتى لو لون هذا لو لون كي نجيو نشوفوا حنايا في لاكوب كي يدير لك كوب هنا كي يدير كوب هنا لو لون هذا ما يبان ما يبانش لاصق في شو اسمها في لا فيميور. يبان لك خاطي لا فيميور كامل تقول علاش ماهوش هيك عنده انترميزون في لا فيميور علاه ماهوش لاصق. هو به لاكوب جاي الفوق هذا مكان دونك يدير هنا يبان لك صح. صح هنايا برك ان بتي ريزومي على لي زوريجين تاعهم هادو الجاب صح. نبداو بالجي والبي والا لو غران نقول لي لو غران لا لا لو غراسيل لو غراسيل ولو بتي ادكتور. شوف كيما قلنا قبيل دونك يروحوا لا برانش انفيريور هنا دي بيبيس. هذا لا لا يروح لا بارتي ولا لا برانش سوبيريور دي بيبيس. خلاص يبقى لنا خلاص كملنا هذه لو بيكتا. واش يبقى هنا لو مويان ولو غران. لو مويان اذا كم شايفين قلنا في لونغل في لونغل لون لونغل هم يبداو في زوج بال خلاص ما يبداوش في زوج بال بصح معليش. دونك دونك في لونغل دو بيبيس هذا لو لون. خلاص يبقى لو غران. هذا لو غران عنده منا ومنا دونك دي شيف اللي يروحوا لاتيموزيتي اسكياتيك واحد برك واللي هو لانفيريور. L'ochrine, flabranche ischio-pubienne. Ça. Un selfie, mais avec une coupe transversale. Ça. Normalement, c'est mis en comme je vais te faire un dragon. Ça. Aïe, ça, je connais. Aïe, comme je vais te faire un petit peu. Je connais le gracile, je connais le. Est-ce qu'il est latéral ou le MM? Est-ce qu'il est le plus médial ou le plus clin? Yep. اي بين هذا هذا هو الغراسيل هذا هو اسكو هذا هو مش 135 على هكا تكثري دونك لو بلي ميديال ما تخلطكمش خلاص رانا في جهه اني بالعين درت لكم هذا الشيما مليح سي اللي يوري لكم وين راك راه لو بلي ميديال خلاص جاي كامل في الميديال بارابور او جروب ميديال والسارتوريوس كيما قلناه كان هنا سي لو بلي ميديال ثاني بارابور الاخرين دونك يبقاو هادو هادو لي زادكتور. حنا نقولهم لي زادكتور باش ما بندخوش باسكو على حساب لا كوب. دونك هذه اذا كانت لا كوب جايه شويه الفوق دونك لو لون لو لون هذا ماهوش رايح للفيميور خلاص صح. يبقاو هاد لي دو سي لو غران وخلاص صح. اني ريمارك هذه لا ريمارك دو بيكتيني. بيكتيني هنا باي باي ما كانش راني قلت لكم قبل دونك بيكتيني باي باي. دونك هنا ما كانش لو بيكتيني ما تلقاوش في لي كوب. لو ميوسكل هذاك ارتيكولار ومش عارف كيفاه وجاي كامل تحت ما يبانش كاع صح. ان اوتر سيلفي وايت وايت سيلفي هنايا فيه لو فيغ واش معناتها دونك كوادريسيبس وسارتوريوس لو روز واللي هو سيمي سيمي وبيسيبس سيمي توندينو مورانو توندينو وبيسيبس
ont violé, c'est les adducteurs, mal le gracile ou mal le pectiné. Gap. Donc, خلاص, donc, j'ai coupe, goulou, marhaba biha. Et ahsra, elle coupe. خلاص. Donc, elle est antérieure, bien sûr, elle est le septum, c'est moi. C'est le yefslobinatum, le sartorius, le nerf, la veine ou l'artère fémorale, gracilis ou le gracile, m'acha ou les adducteurs, semi-semi ou biceps. Biceps, ça en latéral, je fais. Saha. هذه سي سي تام تي ريزومي على لي زاكسيون ماهمش كاملين نخليكم حاتكم تكملوهم خير صح لي قلنا عليهم اف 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 هاني دايركم هنا لي كولور هنايا راهم كامل دونك اف اف يدير فليكسيون لا كويس وفليكسيون لا جامب قالها على لي نير لي كوب عامل لي فات قالهم على لي نير ايه دونك مرحبا به لي جابها نورمال دونك هاد لا كولور بيان سور سارتوريس Et là, comme je l'ai dit, Sartorius, il dit la flexion de les deux. Le semi-membrane tendineux, il définit les deux. Flexion, flexion. Moi, je mets le biceps, ça va de troisième. Le gracile, qui me connaît, c'est une exception pour, par rapport au groupe médial. Ça va dire EF, Captain Majid. Captain Majid, il dit les deux. Extension de la cuisse ou la flexion de la jambe. C'est le biceps fémoral. Donc, rotation médiale. Rotation médiale, c'est les deux, c'est les trois, c'est une rotation médiale. Oui, après, le seul qui a une rotation, une action de rotation latérale, c'est le grand adducteur. Classe. Qui met le grand glutéal, c'est une rotation latérale. Donc, le grand, il dit rotation latérale. Oui, quand il dit une coupe, ويدير لك ا بي سي دي وخربطها لك ويقول لك هذاك هذاك هذا صح عندكم شورت فيديو تفرجوه هذه يوريك لا فليكسيون تاع لو جونو خلاص دي جونو شوفوه صح راني ندير لكم لا فليكسيون تاع الاف الاولى خلاص هذه راكم شايفين نو لا دوزيام اف تاع لا جامب ولا جونو كيف جونو ولا جامب خاطر كي دير انفليكسيون La jambe au genou, ça sera une flexion la jambe. Classe. Donc, hey, donc c'est la flexion de ta genou ou la jambe. Kif. Hey, elle est en rose. Donc, je connais semi-semi ou biceps. Semi-semi ou biceps. Ou ma'am gracile ou ma'am sartorius. Khadamak. Classe. N'aoudouha. Je pense خلاص دونك شكون هما كاين خمسة هادو مع هادو خاطر مشتركين في هذا الاف اللي هم سطرة هذا مك دونك سارتوريس سيمي مومبرانو توندينو غراسيل و بيسيبس فيمورال هادو يديروا لا فليكسيون تاع لا جامب هاي واش بقى هنا سي ان تيست تاع لا كوب ترانسفيرسال هنايا بطريقه هنا نورمالمون ما نديرلكمش هذا ما نبينلكمش وين راكم باش انتما تعرفوا اسكو لاتيرال منا ولا ميديال منا ولا فهمتوا Donc, on a une bien face antérieure. Alors, il y a un mec. C'est la ligne après. Donc, postérieure maintenant, antérieure maintenant. Ça, deuxièmement, les artères ou les veines, comme le corps humain, ils sont en latéral. Alors, Rabbi subhanahu d'ailleurs, ils jouent mahmiyin. Ils sont protégés. Ils jouent d'ailleurs en médial. En médial parce que le corps, c'est ce que je dis. Ils sont comme les couleurs, donc, dit comme ça. Ils sont comme les couleurs. Ils sont comme اي شكون هذا اي باينين شكون هما اذكرهم ديريكت اي هذا وي انفيرس شكون راكم حتى راكم شفتو ان شاء الله يجينا ثاني في ليكزام يجينا انفير اون روز دونك سي لو كوادريسيس مي بصح يجي نواري بلون لا غال دونك لو كوادريسيس اي شكون هذا لو بلو ميديال لو بلو ميديال جاي خبر ثاني خلاص راه باين لو سارتوريس وي اي هذا لو بلو ميديال ثاني شكون هذا لو بلو ميديال انا في لا كولور فيولي دونك غاب صح سي غراسيل بيان اي خلاص نخلو هذو يستناو شويه دونك نروحو لا كولور روز هذه دونك نبداو بهذو دونك هذو جايين بلو ميديال ياك وهذا هو لاتيرال اي الميديال هذا شكون ولا هذا ولا كيما تحب ولا هذا اي هذا شكون اي باش تعرفوا هاد الحاجه شكون هما هاد الزوج هذا الزوج كون هما سي لو بيسبس وي
سي لو بيسبس بي باسكو هنايا نورمالمون يديرهم زعما نقولوا ان ميسك بصح شوف هذا لو كور قلنا يروح لانترستيس يروح لا ليفغ واقي لا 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 ليفغ لاتيرال دونك هذا هو لو كور هذا لو لون خلاص واش يبقاو يبقاو هذا الزوج دونك هذا الزوج يعني بري ميديال هذو اختين هذه لي لا سي لا لوج ميديال دونك انا في بوستيريور هذه شكون هذ دو اي صح لي دو سيمي واحد سيمي مبرانو واحد سيمي توندينو تا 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 غراسيلي سارتوريس نجو سيمي مبران سيمي مبرانو هذا وهذا سيمي توندينو ويبقى هذاك يقولنا توندينو جاي هو بلي مهم جاي بيناتهم واش يبقاو يبقاو هذا الفيولي كيما قلنا هذا على حسب لا كوب هذا لو لون لو لون ادكتور راك تشوف فيه تقول لي علاه ماهوش نيا با اون تيرميزون سور لا شي اسمها لا فيميور انتو واش يقولوا لا فيميور ولا لو فيميور ما تقوليش من قبل نقول لا ولا اني غلط لا لا حول ولا قوه خلاص دوك راح نسقمهم كاع في فيديو لو خلاص لو فيميور الله يهدينا ان شاء الله صح لو في دونك هنايا تقول ما كانش اون تيرميزون في في لو فيميور ذا فيميور بطلنا ذا خلاص هسي صح هذه قلنا على حسب لاكوب نعاود نرجعكم دقيقة باش تعرفوا دقيقة قلنا هذا مبقى خرطي ذوك 135 صح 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 لاكوب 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 وين درناها وين راه لو ايه هنايا صح هنايا بركا طونطون باش هذه نورمال تطلع شوية هنايا فهمتوا كي تطلع شوية هنايا دونك فلاكوب تبان لك كاع ماهوش يعني ابان انترميزون سور لو فيميور خلاص هنا دونك هذا هي الكونسيبت تاع علاه ما نلقاوش هذا ما نلقاوش مراه بيكتينا ايه بيكتينا هنا فانتيا كي داير لاكوب هنا فهمتوا ايغانول شني الكول هذا ولا شني ايغانول صح دونك كي راك داير لاكوب هنا البيكتيني كاع ما يبانش راك راه مش عارف وين راه خلاص كي تقطع هنايا لاكويس تاعك هذه تروح باي باي بصح هذيك تبقى لداخل صح هذا ماك ممكن نرجعوا وين كنا ايسي دونك هذه تا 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 سي هذا قلنا لو كور يبان خاطر انا الفوق فهمتوا لو كرون يبان بصح لو لون ادكتور ما يبانش باللي اللي هي اون كاش نقولوا موش لاصق في لو فيميور هنايا نشوفوا ديك سيام خفاف ثمثم دقيقه ويت صح هنا كي سيام انا اللي خادمهم باش نوريكم باللي واش قادرين تستفيدوا بواحد لا ميثود صح دقيقه هاي راه جاكم بارطاج ديكرون هذا سي لو سيت كويزلت راكم تعرفوه بيان سور كاين بزاف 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 اللي يعرفوه دونك بعد هذاك هذا هذا السيت هذا هذا اللي كيفاش نقولوا هذا انا هذا الريزومي تاع كويزلت اللي دايرو ندير لكم في الديسكريبسيون ولا اونش ثاني خادم وحده ولا تيرمو ريغولاسيون ثاني خدمت وحده ولا بيتا اوكسيداسيون غريب صح اي نديرو هذا لو بروميير كي سي ام اي زعما راه اي عطالك لوريجين سي او اي ا اس ايبين ايلياك اونتيرو سوبيريور دونك حنا اصلا شفنا قا واحد برك اللي عنده هذا اي لا فاس ميديال دو تيبيا دونك هنا دي في بالك سي لا بات دو خلاص لا بات دو دي في بالك لو نير فيمورال ومن بعد لا فليكسيون يدير فليكسيون اف اف اي شكون هذا يدير اف اف 1 2 3 4 وي سي لو سارتوريس بيان صح لوريجين سي لا برانش سوبيريور اصلا شكون شنو سوبيريور شنو واحد برك في لا برانش سوبيريور جاي كاع منا جاي كاع من لا دروات في هذاك لي ريزومي صغير خلاص هاو فرشها لو بيكتين دي بيبيس لا لين بيكتيني لا برانش موين دو تريفيركاسيون خلاص يا ودي قال لكم كلش سي لو بيكتيني بيكتيني بيكتين دي بيبيس صح سي لو بيكتيني اي غاب قال لك واش معناتها غاب هذه غاب هذه وين جايه اسكو في الانتيريور ولا بوستيريور ولا ميديال وكل كولور قولوا لي كل كولور غاب وي خديجه وي سي او ميديال كيما قلنا دي جونكسيون غاب تخيلهم جايين ام كيجي يقولوا ام ميديال وي ان فيولي دونك سي ميديال سي فري صح او لا تيبيروزيتي اسكياتيك هنا واش يجي في بالك لي زيسكيو جامبيي صح ايه هنا ديجا وريلك هنا اني انا درتهم صح اس اس معناتها تيبيا دو تيت فيبيلار نير سياتيك اكستنسيون دو لا كويس هذا مش كان هذه نورمالمون نديرهم لي دو كيفاش نقولوا
زوج اختيارات. دونك شكون هما تيوريستي اسكياتيك؟ هما اس اس بي ياك، خلاص هذا ماك اس اس بي. انا اللي درت كامل معناتها مع بعضاتهم. هنايا كان يدير اف اف وكان يدير او اف، صح؟ ابري سا او لا فاس انتيريور اي لاتيرال دو فيميور، شكون اللي يروح يبقى في لا فاس لا انتيريور اي لاتيرال دو فيميور، يروح بشويه جاب تقولنا شويه منا، ومن بعد يروح لو توندون دو كوادريسيبس ولو نير، خلاص لو نير دو فاست انترميديير. الله يهديه، كون جاوا لي زيكزام يبانو هاك خلاص. دونك لو فاست انترميديير صح. كي اس هيا كي اس وين جايين؟ اسكو انتيريور ولا بوستيريور ولا ميديال؟ كي اس، الكي سي لو كوادريسيبس، اس سي سارتوريس، وكاين هذاك الميسكل سارتوريس. عندكم واحد يجاوب سارتوريس؟ هذا صح، سي لونتيريور. اي نيكست. اي لوريجين تاعو قال لك كاين حاجه ولا هي سوبيريور او موين، يروح لا برونش اسكيوبيبيان، ولا انفيريور يروح لا تيبيروزيتي اسكياتيك. لا تيرميزون تاعو يروح سوبيريور انترميديير في شنو اف ال دي فيميور. اه قصدك لا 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 ما يديرش، الله اعلم ما يديرش شنو اف ال، ما فهمتش دخت اف اف اه فاست لاتيرال. وي وي كيما شفنا هنا يروح اون انتيريور، يكون في لونتيريور و اون ميم طون في هنا. شوفوا كيف غادي ندير، ويروح ثاني منا صح كيما هنايا. عطون هنا مش باين، هو منا ويدور شويه من هنا مشيت لاتيرال في الافلان صح. قال لك هذا الانفيريور دو تيبركول دو كوندكتور تاتا اوبتيراتور سياتيك، يدير لادكسيون روتاسيون لاتيرال. شكون يدير اصلا؟ واحد برك يدير لا روتاسيون لاتيرال غون ادكتور، سي فري صح. دونك اون كونتينيو نروحو نيكست صح. لوريجين سي لا لين ابر بصح لا ليفر ميديال بلس لا لين سبيرال. إذا راكم شايفين لاني سبيرال شكون اللي يروح له؟ ويروح لو توندون كوادريسيبس، ويروح ثاني الباتيلا، لو نير دي حصران صح، لو نير دي فاست ميديال. هذا خلاص لو فاست ميديال ميديال. دونك يروح من جهه لاين سبيرال صح. نيكست لوريجين سي سور لو لا فاس لاتيرال دو غران تروكونتير. كان واحد برك يروح من جهه لاتيرال دي كونتر تروكونتير بلس لا لين ابر ثاني لا ليفر لاتيرال كلش لاتيرال طون دون كوادريسيبس ثاني لا باتي لا بور لاتيرال ثاني وجهه لاتيرال تاع كوادريسيبس لو سي لو فاست لاتيرال. وي اي دوك يقولوا لي شكون لي يدير ليكستنسيون دو لا جامب؟ شنو يدير تري تري دوك نفهم شنو يدير هنا نتفكر دو في مورال ايه زعما شكون وشيني هذه؟ هذه سي باينه. دونك شكون يدير ليكستنسيون دو لا جامب او ميم طون لا فليكسيون دو لا كويس؟ معناتها عندك اف او هنا، اف او سي لو كوادريسيبس اون جينيرال خلاص صح. لوريجين قال لك لو كور هذا يروح لا ليني ابر ليفر لاتيرال. مادام كاين كور ويروح لا ليني ابر في لا ليفر لاتيرال شكون هذا؟ باين كاين اون كاين كور وكاين وكاين كاش نقولوا لون سي لو. وي وي على خاطرش لو لون خاطي هذاك يروح خطينا منه في لاتيوستي اسكياتيك اسكيو جامبي. يبقى واحد يروح لا ليفر لاتيرال خلاص اللي هو وراه بيسبس في مورال اصلا. تري هذاك نعكسو تري هنايا. شوف على فيا قلت لك هنا تقدر تعكس كيما هنا ويمد لك كاش نقولوا يمد لك هو لوريجين وهذيك وانت تلقاوش من الميسك. قادر تعكس تقولوا لا لا اعطيني لو ميسك وانا نمد لك الاخرين، فهمتوا؟ قادر دير ستيل ديكارت، هذه ديكارت تفيد ثاني في شويه. تقدر دير كيستيون ايكريت بصح ما ماكش عارف كيفاش راك كاتب. المهم دونك هنايا واش تقول ستيل هنايا تخمم هنا ما يمدلكش مش ستيل كيسيام لا لا، هنايا يشوف لا ميموريزاسيون تاعك. دونك شكون اللي يروح لونغل دي فيبيس؟ شفناه قبل كاين واحد برك يروح لونغل، كاين اللي يروح انفيريور ومن بعد انفيريور ومن بعد لونغل ومن بعد سوبيريور. وي سي لو لون. معناتها انا واش خمم تيغ موين تا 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 في دير ادي خمم اسكو جبتها ولا مجد؟ اذا جبتها قولوا داكور، اذا ما جبتهاش ها سي لو موين ادكتور قول داكور. اذا ما كانش اتيدي ا نوفو يجيبها لكم بعد
سمعك انت هنايا تقدر تقرا لو كور بلا ستيلو ورقه ديريكت. مثلا باغ اكزومبل هذا الفيديو حبيت تعاوده، روح دير الفيديو مساميك ودير كويز لا تمساميك منه، اكسم ليكرون ولا بالتليفون نورمال، كاين ابليكاسي كل ما تلقى اون نوت مليحه اكتبها، ولا ام ميوزيكال ولا، فهمتو؟ كيما هاك خلاص تشدهم. باغ اكزومبل دوك نوريكم لاونش اللي خدمتها. ويت مينيت، وراني دايرهم ستيل ماد لاج هنايا مع بعضهم. لا ميجي دو لا كويس بتاع سيتياسيون. لا اونش لا تيرمو ريغولاسيون صح. باغ اكزومبل هذه سيمتم دوك نديروها ويزن. هنايا باغ اكزومبل لو موان غلوتيال، لو موان غلوتيال اسكو هنا بالعين درت شو لو بور هنا لو هذا كامل غران تخو كونتير، غران تخو كونتير، غران تخو كونتير، غران تخو كونتير بصح اسكو لا وسط ايغال ولا بور باش يمشي خلاص تحفظها، فهمتو؟ هذا هي موان غلوتيال. دونك انا فيني لا سيونس دوجوردي. سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك واخر دعوانا ان الحمد لله رب العالمين. هذه هي جيسبر تكونوا استفدتوا بيان. هذه لا كويس اللي كانت خلعتنا كامل دوغيان دوغيان. ان شاء الله ربي يوفقكم ويوفقنا خفيف ان شاء الله. تلقاه ان شاء الله هذه في لاشين. امين امين ان شاء الله. هذه هي الاناتومي تقرا كيما هاك، حنا نروحوا للكور مش عارف كيف هي، يبداو يقراو لنا برك وبعد نخرجوا، فهمتوا؟ دونك تلقاو هذا ان شاء الله في لاشين. جو سي با لا فيزيولوجي، بقاونا لا فيزيو ليستو سيت اون، بعد عندي لكم ان فيديو اون فيديو تاع عندي حاجه بيو فيزيك راه كاين جو بونس، كاين لوبتيك وكاين راهم كاينين في فلاشين. اذا كاين معليش اذا واحده من كونستانتين ولا مش عارف من الجي ولا فاهمه ليستو ولا فاهمه مش عارف جو سي با تحوس دير اي فيديو للاجر واي نوت خلاص. دونك زعما نديرو قاعد هاد لاشين تولي ناسيونال كامل، نديرو لي كور تاع بريمير اني، العام الجاي نديرو تاع دوزيام تروزيام وتولي اجر. العام الجاي اللي يجي بريمير اني جديد يلقى كلش، يقولوا قام يحضروا لهم شو فلونفي خلاص باي باي. دونك سي سا ان شاء الله ربي يوفقكم ويوفقنا واللي فيها خير.